دوستو، ایں ویڈیو کوں زیادہ زیادہ شیئر کریسو تاکہ عوام کوں معلومات مل ونڄے۔ میں ٻیٹھاں سنگھڑ تل تونسہ، کوہ سلیمان پہاڑ، بارشیں تھئن، اڄ جمعرات ہے، بارشیں نے بعد سنگھڑ تل تونسہ ہی دوستو روت کوئی دا پاݨی داخل تھی ڳئے۔ اے ویندا پئے دریائے سندھ، جیڑھے دوست دریا دے کنارے کھڑن، دوستو تساں محتاط رہو، کیونکہ مزید بارشیں دا خدشہ ہے کوہ سلیمان پہاڑ۔ بارشیں تھیسن مزید دوستو سنگھڑ روت کوئی دا پاݨی آ سڳدے۔ دوستو پہلے وی دریائے سندھ دے بہاؤ اچ اضافہ ہے۔ جیلے روت کوئی دا پاݨی ویندے دوستو، اوندے بعد دریائے سندھ دے بہاؤ اچ زیادہ اضافہ تھی ویندے۔ میں دوستو تہاکوں پتہ ہے، روت کوئی دی خبر ہوئے، بارشیں دی خبر ہوئے، کہیں چیز دی اپڈیٹ ہوئے، گودا جمیل سب کنے پہلے ݙیندے۔ میں کھڑا سنگھڑ تل تونسہ، اے دوستو سامݨے وے سنگھڑ ٹو پل۔ ݙیکھ سڳدے ہو، میری کیمرے سکرین اندازہ آپ لا سڳدے ہو۔ کوہ سلیمان پہاڑ، بارشیں دا پاݨی سنگھڑ تل تونسہ داخل تھی ڳئے۔ ایندی آخری منزل دوستو دریائے سندھ ہے۔ جتنے شیئر کریسو دوستو، اتنا عوام کوں ہک مزید معلومات مل ویسی۔ میکوں امید ہے میری کوریج، میری رپورٹنگ تہاکوں اچھی لڳی ہوسی۔ زیادہ زیادہ شیئر کریسو، لائک we کریسو۔